আসসালামু আলাইকুম গাইস, আজকে সালাউদ্দিন ঈদগাহ নামাজও نسأل الله العظيم المولى الكريم أن يتباركنا برحمته وأن يميتنا مسلمين برحمته وهو أرحم الراحمين. أعوذ بالله من الشيطان الرجيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بارك الله لنا ولكم بالقرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم محب رحيم.